بی این پی ءِ مارچ ءِ دارگ ءِ ہلاپ وڈھ ءَ زہرشانی کنوکانی سرا پولیس ءِ نیمگا ارسی گیس ءِ شیلنگ ءُ تیرگواری ءَ سئے مردم سک ٹپی بوتگ۔ آ طبی کمک ءِ واستہ خضدار ءَ سر کنگ بیتگاں۔ وڈھ ءَ داں کوئٹہ کراچی گوستگیں بازیں روچ ءَ بندی۔ دومی نیمگا وڈھ بازار ءَ سرجم ءَ دربند ہڑتال کنگ بیتگ۔ بلوچستان نیشنل پارٹی ءِ لانگ مارچ ءِ کوئٹہ ءِ نیمگا چہ دارگ ءُ کارندہانی دزگیری ءِ ہلاپ تیوگیں صوبہ ءَ مروچی شٹر ڈاؤن ہڑتال کنگ بیتگ۔ ہڑتال ءِ کول بی این پی ءِ نیمگا چہ دیگ بیتگ، ایشی ءِ پلہ مرزی پشتونخوا ملی عوامی پارٹی، پاکستان تحریک انصاف، بی این پی عوامی، انجمن تاجران ءُ بلوچستان بار کونسل ءَ کتگ۔ تربت ءَ ہوار کیچ ءِ بازیں دمگاں بی این پی ءِ جار ءَ پد دربندیں ہڑتال کنگ بیتگ۔ ہڑتال ءِ سبب ءَ کسان ءُ مزنیں بیپاری بنجل بند بیتگاں۔ شہر ءِ مہلوک ءِ چست ءُ ایر ہم معطل ایں۔ وکیلانی نیمگا چہ آمیدگسی کاروائیانی بائیکاٹ کنگ بیتگ۔ بی این پی ءِ جار ءَ پد دالبندین ءُ نوکنڈی ءَ ہوار بازیں دمگاں دربندیں ہڑتالے۔ ہڑتال ءِ سبب ءَ نہادی بازار، بیپاری بنجل بنداں، دگانی سرا ٹریفک ہم کمیں۔ زانگ بہ بیت تیوگیں بلوچستان ءَ دربندیں ہڑتال بیتگ۔ مستونگ ءِ دمگ لکپاس ءِ نزیک ءَ بی این پی ءِ نندانک برجاہیں۔ گوستگیں روچ ءَ آڑاند ودی کنگ ءُ راہانی سیل کنگ ءَ پد لانگ مارچ دیم پہ کوئٹہ ءَ شت نہ کتگ۔ سردار اختر مینگل ءَ گوشتگ کہ نندانک جاہ سرجم ءَ فورسز ءَ انگر کتگ، درستیں راہ بند کنگ بیتگاں۔ نندانک برجاہیں۔ بی این پی ءِ جار ءَ پد گوادر ءَ ہوار اورماڑہ، پسنی ءُ ایدگہ دمگاں دربندیں ہڑتال برجاہیں۔ ہڑتال ءِ سبب ءَ درستیں مارکیٹ، مالیاتی ادارہ بنداں، دگانی سرا ٹریفک ءِ روانی ہم معطلے۔ بلوچستان نیشنل پارٹی ءِ جار ءَ پد بلوچستان ءِ ایدگہ دمگانی وڑاں خاران ءَ ہم دربند ءُ پرگ بند ہڑتال کنگ بیتگ۔ مستونگ ءِ دمگ لکپاس ءَ بی این پی ءِ نندانک ءِ انگر کنگ ءُ ڈاکٹر ماہرنگ بلوچ ءُ ایدگہ راہشونانی دزگیری ءِ ہلاپ روانک کشگ بیتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ بلوچستان ءِ گورننس ءِ گہتری ءُ پی ایس ڈی پی ءِ پیش رفت ءِ سرا دیوان بیتگ۔ دیوان ءَ چیف سیکرٹری ہوار درستیں محکمہانی سیکرٹریاں بہر زرتگ۔ دیوان ءَ دیمروی منصوبہانی پیش رفت سرجم کنگ ءِ بابت ءَ چار ءُ ٹپاس کنگ بیتگ۔ سپریم کورٹ ءَ سویلینزانی فوجی آمیدگس ٹرائل کیس ءِ تہا جسٹس جمال مندوخیل ءَ ریمارکس داتگ کہ ناشرکاری ءَ کنٹرول کنگ پارلیمان ءِ کارے، آمیدگسانی ناں۔ جیکب آباد ءِ دمگ ٹھل ءَ آڑوکی کینالانی ہلاپ قومی عوامی تحریک ءِ نیمگ ءَ روانک کشگ بیتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، دریائے سندھ ءَ کینال جوڑ کنگ ہچ وڑ قبول کنگ نہ بیت۔ کینال جوڑ کنگ ءُ سندھ ءَ بنجر کنگ ءِ پندل سازی بیگ ءَ انت۔ پاکستان اسٹیل مل آل ایمپلائر گرین الائنس ءِ نیمگ ءَ اسٹیل مل ءِ بحالی ءُ برطرف ملازماں وتی حقانی واستہ ریلوے ٹریک بن قاسم اسٹیشن ءِ سر نندانک جتگ۔ زہرشانی کنوکاں بن قاسم اسٹیشن ءَ ملت ایکسپریس داشتگ۔ زہرشانی چک ءُ زالبول ءَ ہوار مہلوک ءِ مزنیں کساس ءَ بہر زرتگ۔ زہرشانی نیام ءَ سلیم خشک دل ءِ دورہ ءِ سبب ءَ بیران بیتگ۔ بلوچستان ءِ زمین معدنی ذخائر ءَ چہ چکارے، ادا چین ءِ اشتراک ءَ چہ سیندک ءِ جاہ ءَ گوستگیں 23 سال ءَ چہ تانبہ ءِ کانکنی برجاہیں۔ جیکب آباد ءَ ودی بوتگیں بے ایمنی ءِ ہلاپ شہریاں روانک کشتگ۔ روانک ءَ ہوار شرکا پولیس ءِ ہلاپ نعرہ ءُ اوگام جتگ۔ ریلی پیچوہ کوٹ ءَ چہ بندات بوہان ءَ پریس کلب ءَ آسر بیتگ۔ روانک ءِ قیادت علامہ مقصود ڈومکی ءَ کتگ۔ روانک ءَ ہوار مردماں گوشتگ کہ حکومت ایشی ءِ ہلاپ نوٹس بزیری۔ دلدری ءِ سندھ ءَ کینال کشگ ءِ ہلاپ جے یو آئی ءِ مرکزی کال ءِ سرا ٹھٹہ، سجاول، دولہ دریا خان پل ءَ زہرشانی نندانک جنگ بیتگ۔ نندانک ءَ ہوار مردماں نعرہ ءُ گام جتگ۔ نندانک ءِ سبب ءَ ٹھٹہ، سجاول، بدین ءُ کراچی ءَ روکیں ٹریفک ءِ متبادل راہ بحال کنگ بوتگ۔ احتجاجی دھرنہ ءَ جتائیں سیاسی، سماجی، قوم پرست تنظیمانی کارکن ہوار بیتگاں۔ چیئرمین پی ٹی I barrister گوہر علی خان ءِ امریکی کانگریس ءِ بل ءِ درگت ءَ رد عمل دیما اتکگ۔ چیئرمین پی ٹی I barrister گوہر ءَ گوشتگ کہ بانی پی ٹی I ءِ رہائی ءِ واستہ ترندیں گامگیج کنگ بیگ ءَ انت۔ رہائی ءَ درستاں چہ مزنیں آڑوکی آزاد عدلیہ نہ بوگے۔ اگاں عدلیہ فیصلہ نہ کن گڑا مئے پولیٹیکل الائنس فیصلہ کناں۔ سندھ ہائی کورٹ ءَ ارسا ءُ آئی ءِ دستیابی ءِ سرٹیفکیٹ ءِ ہلاپ حکم امتناع شنگ کتگ۔ اے درگت ءَ بنجاہی سرکار ءَ چہ 18 اپریل داں پسو ءِ لوٹ کتگ۔ ارسا ءِ سندھ ءِ باسک ءِ تعیناتی نہ بوگ ءِ سرا سیکرٹری وزارت آپ ءُ آبی ذخائر ءُ بنجاہی سیکرٹری اسٹیبلشمنٹ ڈویژن ءَ توہین آمید گس ءَ نوٹس شنگ کنان ءَ دوئیں افسراں 7 مئی ءَ ذاتی بستار ءَ لوٹ کتگ۔ کراچی ءِ دمگ ماواچ گوٹھ ءَ پچیں مین ہول ءِ سبب ءَ 3 سالیں چکے بیران بوگ ءَ پد ہم بلدیاتی عملہ ءِ نااہلی ءِ ثبوتے کہ تنیگت ءَ اے درگت ءَ ہچ گامگیج زیرگ نہ بیتگ۔ مین ہول ءِ دپ انگت جنگ نہ بوتگاں۔ بی این پی ءُ جمہوری وطن پارٹی ءِ راہشون ہمگرنچیں پریس کانفرنس ءَ ایڈووکیٹ ساجد ترین ءَ گوشتگ، مئے نندانک لکپات ءِ سرا 9 روچ ءَ چہ برجاہ ایں، مارا کوئٹہ ءَ آہگ ءَ چہ دارگ بیگ ءَ۔ شپ ءَ چہ لکپات ءِ کش ءُ گوراں فورسز ءِ مزنیں نفری تعینات کنگ بیتگ، جبکہ صوبہ ءِ جتائیں مزن دگ بند کنگ بیتگاں۔ فاطمہ جناح انسٹیٹیوٹ آف چیسٹ ڈیزیز کوئٹہ ءِ آئسولیشن وارڈ ءَ کونگو ءِ یک دگہ نادراہے داخل بیتگ۔ ہسپتال انتظامیہ ءِ ردا 19 سال مسعود خان ءَ مسلم باغ ءَ چہ کوئٹہ ءَ سر کنگ بیتگ۔ نادراہ پونز ءُ دپ ءَ چہ ہون آہگ ءُ پلیٹلیٹس ءِ کمی ءِ آماچ ءِ شکایت ءِ سرا نادراہ جاہ ءَ برگ بیتگ۔ کوئٹہ ءَ موبائل فون ءُ ڈیٹا انٹرنیٹ سروس بحال نہ بیتگ۔ وادی کوئٹہ ءَ mobile phone data internet service سیمی روچ ءَ معطلی۔ موبائل فون ڈیٹا انٹرنیٹ بندش ءَ چہ نودربراں آن لائن تدریسی عمل برجاہ دارگ ءَ جیڑہانی دیمپانی۔ کراچی ءِ دمگ قصبہ کالونی ءَ لوگواجہ ءَ تیرگواری کنان ءَ وتی لوگ بانک کشتگ۔ ہما کہ سئے چکانی مات بیتگ۔ پولیس بنشون ءِ ردا کشگ بوتگیں زالبول ءِ پجار 40 سالی زکیہ ءِ نام ءَ چہ بیتگ۔ لاش عباسی شہید ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ پولیس ءِ ردا لوگواجہ ءَ وتی لوگ بانک لوگی جنگ ءُ چوپ ءِ سرا کشتگ۔ ایم کیو ایم پاکستان ءِ رہشون فاروق ستار ءَ گوشتگ، سندھ حکومت ءِ گورا وتی کارکردگی ہچ نیست۔ کراچی ءَ پریس کانفرنس کنان ءَ فاروق ستار ءَ گوشتگ، پیسہ ءَ پلاٹ جان ءِ بدل بیت نہ کناں۔ جست ایش انت کہ ملزم چکا دزگیر کنگ بیتگ ءُ چکا مقدمہ جوڑ کنگ بیتگ۔ پیپلز پارٹی سندھ ءَ 16 سال ءَ چہ حکومت کنگ ءَ انت، کارکردگی چی یے؟ میٹرک بورڈ ءَ کراچی ءَ نومی ءُ دہمی جماعت ءِ امتحان ءِ تاریخ ءِ جار جتگ۔ بورڈ ءِ اعلامیہ ءِ ردا نومی ءُ دہمی جماعت ءِ امتحان 8 اپریل ءَ چہ بندات باں۔ تیوگیں وڑا 3,75,000 نودربر امتحان ءَ بہر زوراں، چوشکہ 499 امتحانی مرکز جوڑ کنگ بیتگاں۔ مرکز ءِ لسٹ بورڈ ءِ آفیشل ویب سائٹ سرا شنگ کنگ بیتگاں۔ تیوگیں دنیا ءَ مروچی جان سلامتی میان استمانی روچ برجم دارگ بیگ ءَ۔ اے روچ ءِ دارگ ءِ مول ءُ مراد جان سلامتی ءِ درگت ءَ سرپدی دیگ ءَ۔ اے روچ ہمک سال 7 اپریل ءَ ڈبلیو ایچ او ءُ اے دگہ ہمگرنچیں ادارہ ءِ اسپانسرشپ ءَ چہ برجم دارگ بیت۔ ہمک سال جان سلامتی ءِ وڑیں خاصیں موضوع ءِ نیمگا تیوگیں دنیا ءِ دلگوشی گور کنگ بیت۔ سندھ ءِ بازیں جاہاں گرم ءِ زور گیش بیتگ۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی، ٹھٹہ، سجاول، بدین ءُ اے دگہ دمگاں مروچی گرمی گیش بوگ ءَ گوں ہوار وقفہ وقفہ ءَ چہ تیز گوات ہم کشگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا لاڑکانہ، جیکب آباد، شکارپور، کشمور ءَ روچ ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت معمول ءَ چہ 5 ءَ بگر 7 ڈگری سینٹی گریڈ ءَ چہ گیش بوہگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءَ ملک ءِ جتائیں دمگاں مروچی ہور گواری ءِ پیش گوشی کتگ۔ محکمہ موسمیات ءِ ردا بازیں دمگاں موسم گرم ءُ ہشک بیت، جبکہ برزیں دمگاں ہور گواری ءِ گمان اِنت، چشکہ بلوچستان ءِ تیاب دپی دمگاں تیز گوات کشگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ روچ ءِ وہد ءَ درجہ حرارت 35 ڈگری سینٹی گریڈ بیت کنت۔ سیکیورٹی فورسز ءَ ڈیرہ اسماعیل خان ءِ دمگ ٹکوارہ ءَ چیریں ہال ءِ سرا آپریشن کتگ۔ دو نیمگی تیرگواری ءَ پد نو خوارج جنگ بیتگ۔ I S P R ءِ ردا آپریشن 6 ءُ 7 اپریل ءِ نیامی شپ ءَ کنگ بیتگ۔ جنگ بوتگیں خوارج ءَ چہ اسلحہ ءُ گولہ بارود برآمد کنگ بیتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مروچی بیپاری ہفتگ ءِ اولی روچ منفی بندات بیتگ۔ 100 انڈیکس 3167 پوائنٹ کم بوان ءَ 1,15,623 ءَ سر بیتگ۔ دومی نیمگ ءَ انٹر بینک ءَ مروچی بیپاری ہفتگ ءِ اولی روچ ءَ امریکی ڈالر 3 پیسہ گران بیتگ۔